النهائي لازم تكون فيه دراسة بعض العوامل اللي خلتنا هذا العام نشوفوا عام صعيب على مستوى القطاع الفلاحي، ولكن كان فيه تجسيد بعض النشاطات اللي نعتبرها أنا شخصيا تهيكل القطاع الفلاحي. على سبيل المثال قلنا في بداية المشوار العام هذا نخلقوا هيئة اللي راح تسمح للاستثمار الفلاحي خاصة على مناطق الجنوب، وخلقنا لوداس. هذه الهيئة هذه بالدفتر الشروط نتاعها باللوحة الإلكترونية أو لا بلاتفورم نيميريك نتاعها، وهذه حقيقة ميدان وفيه مستثمرين راهم في الوقت الحالي في الميدان، وانتم تبعتوا معنا كل هذه المراحل. قلنا أيضا لازم نحو البيروقراطية على العقار الفلاحي. عندنا أقل من أسبوع قدمنا النص مرسوم تنفيذي اللي راح يسمح اون دور دي زون دو سود، يعني في المناطق الأخرى للوطن السهوب والمناطق الشمال يكون فيه نفس المنهج ونفس الطريقة، يعني بدون بيروقراطية. عندنا هيئة وهي متواجدة على مستوى القطاع الفلاحي منذ سنين، هي الديوان الوطني للأراضي الفلاحية. أعطينا له المهمة هذه وهي أصلا تنخلق للمهمة هذه. إذن هذا تجسيد هذه العوامل أنا نظن لازم نكملوا المشوار، لازم نكملوا مشوار الرقمنة، مشوار نحو البيروقراطية، ونسهلوا مجال الاستثمار. وفيه على مستوى بعض النشاطات أو بعض لي فيليير، يعني بعض الشعب الفلاحية كشعبة الحبوب كان عندنا عام صعيب. شفتوا انتم باللي هذا العام عام جفاف، وجفاف عالمي، يعني مش ما خص إلى بلادنا، ولكن شفنا انطلقنا لأول مرة في السقي التكميلي، وهذه حقيقة ميدان اللي خلتنا اليوم يعني اونيكيليبر ان بو نوت بالونس. فيها فاق جديد إن شاء الله على مستوى نكملوا تجسيد ورقة الطريق هذه فيما يخص وشفتوها معنا كي انطلقنا في حملة إنتاج السلجم الزيتي، وهذا عنده وزن ثقيل في ميزانية الدولة وعنده وزن ثقيل في ميزانية الاستيراد نتاعنا. إذا درنا السلجم الزيتي ورايحين فورتومون في هذه لافيليير هذه تاع الزيوت العام هذا والأعوام الجاية إن شاء الله. شفتوا معنا كذلك فيما يخص الذرة. دونك نذكر باللي في المشوار الأول عندما انطلقنا في تجسيد ورقة الطريق كانت عندنا يعني مساحة على مستوى الوطن نعجز حتى نقولها، ولكن المرحلة الأولى جسدنا حوالي 10,000 هكتار، وما زال آفاق جديد باش نكونوا في أهداف المسطرة في ورقة الطريق. كل هذه العوامل سواء كانت شعب أو مادات استراتيجية والصناعية نكملوا المشوار نتاعها، وفيه عوامل أخرى اللي تخص الرقمنة وتخص البحث وتخص المرافقة الفلاحين ومرافقة المستثمرين ومرافقة الموالين. أنا كوزير نقول هذا هو الأساس الأول، يعني تكون عندنا ثقة ونكون نحو البيروقراطية هذه ونعاونوا ونتابعوا ونرافقوا الفلاحين والموالين والمستثمرين. هذا هو آفاق ورقة الطريق. سيد الوزير، رئيس الجمهورية أعطى تعليمات بتعويض المتضررين من الحرائق، إلى أين وصلت عملية تعويض المتضررين؟ سؤال ثاني، الجزائر في حديث عن أن الجزائر طرحت مناقصة لشراء 60,000 طن من القمح. أولا فيما يخص تعويض الأضرار والتجسيد لتعليمات السيد الجمهورية رئيس الجمهورية، شفتوا معنا المرحلة الأولى هي مرحلة إحصاء وجرد كل هذا اللي عاشتها بلادنا، واللي للأسف ومرة أخرى نترحم على شهداء الواجب. المرحلة الأولى هذه انتهينا منها على مستوى الولايات وعلى مستوى وزارة الداخلية. إذن فيما يخص الإحصاء نجم نقولوا أكثر من 95% كل الأضرار نعرفوها وحصيناها.
فيما يخص التعويضات ان شاء الله من غدوه رايحين تشوفوا التعويض الحقيقي، يعني سي دي زاندمنيزاسيون اون ناتور. فيما يخص وزاره الفلاحه درنا خدمنا على طريقه خاصة فيما يخص تعويض الحيوانات أو التشجير أو حملة التشجير اللي جاية اللي راح تجي من أكتوبر إن شاء الله، ننطلق فيها في أكتوبر. حنا جهزناها وشفنا النمبر دو بلون اللي كاين، يعني فيه ان سيستيم كون مي اون بلاس. دونك يا ان ديسبوزيتيف كي مي اون بلاس لحملة التشجير. فيما يخص التعويض لاندمنيزاسيون ديريكت لو شابتال كيل سوا بقر او اوفان ولا كابران، درنا طريقه على مستوى وزاره الفلاحه، ومن اليوم او من غدوه ان شاء الله رايحين تشوفوا على مستوى الواقع راح تكون التعويضات اولا اون ناتور. دونك اللي راحت له بقره ولا زوج بقر نعطوا له بقره ولا زوج بقر ولا خروف ولا كذا. دونك كل هذا الاحصاء تشوفوها ودرنا باش نقربوا الحيوانات هذو اللي جبناها من بعض المناطق الوطن. بين واحد راحت له بقره، نعطيك بقره وربما حتى ولو نعطيك على يعني اون اندمنيزاسيون فينونسيير وربما ما تلقاهاش ولا تلقاها غاليه. اذا الهدف الاساسي اليوم نظن ما راهوش طون في طريقه التعويض، الهدف الاستراتيجي والاساسي سي لا رياكتيفاسيون دو لاكتيفيتي اغريكول. فالمناطق هذه وخاصه المناطق الجبليه وين الناس تضرت نتاع الصح، يعني حبس النشاط الاقتصادي، حبس النشاط الفلاحي، يعني سوسيالمون يعني على المستوى الاجتماعي يعني ثقيله الحاله. اذا مهمه الدوله وتعليمات رئيس الجمهوريه هي نسرعوا في اقرب وقت، ورانا فيها في وقت قياسي بمشاوره كل القطاعات، وخدمنا بين القطاعات خاصة الداخلية وقطاع السكن باش نكونوا في الموعد، ورانا في الموعد باش نمدوا. أولا الدولة هي اللي تأخذ على عاتقها كل هذه التعويضات، وتكون تعويضات اللي تسمح للمواطن يدخل في النشاط الفلاحي والنشاط الاقتصادي إلى ستابيليتي سوسيال نتاعو رابيدمون. هذا هو الهدف. ماهوش وضع اليوم المناقصة. اليوم جينا نقيموا ورقة طريق، جينا نمدوا آفاق 2021-2022 فيما يخص المناقصات ولا مش المناقصات، سورتي دي زاكتيفيتي كوميرسيال. ها؟ Donc, ce que j'ai à dire, c'est que c'est une rencontre des cadres de l'agriculture à l'échelle nationale. Le premier objectif, c'est l'évaluation de la mise en œuvre de la feuille de route, donc du secteur de l'agriculture, à travers toutes ces dimensions, qu'elles soient structurelles, organiques ou de lancement d'un certain nombre de projets et de filières. Donc, il y a eu des acquis, oui, je l'ai dit, il y a eu des acquis, le lancement de l'Office de l'investissement dans les régions du Sud, doté de son cahier des charges, de sa plateforme numérique. Il y a eu le lancement des filières stratégiques et industrielles telles que le colza, oui, c'est un acquis. Nous avons lancé l'irrigation d'appoint, c'est une réalité, c'est un acquis. Il y a des acquis, il y a des insuffisances, évidemment. Il y a des insuffisances pour certaines qui sont dues au bouleversement climatique, d'ailleurs mondial, que nous avons vécu et qu'a vécu notre pays. Il ne faut pas voir ça du côté fataliste, plutôt c'est de mettre en place les outils correspondants. Nous y travaillons pour mettre en place des outils qui puissent répondre, et nous devrions apprendre à vivre avec les changements climatiques sans pour autant hypothéquer nos filières et nos productions. Nous continuons encore à travailler pour un peu
diminuer ce déséquilibre de la balance commerciale, donc par rapport à nos importations de produits qui pèsent très lourdement. Nous avons travaillé sur le maïs, c'est un acquis, il faut y aller maintenant fortement sur le maïs. Nous avons travaillé sur la betterave sucrière, il faut y aller fortement sur la betterave sucrière. Donc à l'horizon 2024, au fait, ce qu'il y a lieu de comprendre, c'est que 2021, la première année de la feuille de route, elle a eu un très grand acquis au plan structurel, au plan de la numérisation, de la diminution de la bureaucratie, de rétablir la confiance avec les opérateurs, les agriculteurs et les investisseurs, de leur faciliter les accès aux fonciers. Je vous rappelle qu'il y a moins d'une semaine, on a passé le dernier décret exécutif pour faciliter l'accès aux fonciers. Je pense qu'il faut le structurel, c'est le socle de l'agriculture. Il y a d'autres dossiers qui arrivent et qui sont finalisés, qui seront présentés au gouvernement dans les prochains jours. Il s'agira bien sûr d'y aller dans le crédit mutuel rural, il s'agira d'y aller dans l'assurance des calamités agricoles, nous venons de le vivre, il s'agira d'y aller aussi dans la couverture sociale des agriculteurs. Je considère tout ça comme étant des éléments stratégiques, c'est des socles de stratégie de développement de tout secteur, et du secteur de l'agriculture, combien il a son poids dans la balance économique, dans la balance commerciale et dans les perspectives stratégiques de notre pays. L'évaluation des pertes. L'évaluation des pertes, vous savez, il n'y a qu'à voir l'ampleur des pertes pour comprendre que ça a été assez considérable. En tous les cas, ce qu'il faut retenir, à mon avis, en application des instructions de M. le Président de la République, quelle que soit la nature et le montant de la perte, l'État les prendra en charge. Ça c'est d'un. De deux, c'est des indemnisations pour permettre la relance rapide de l'activité agricole. Nous y sommes. Donc, nous avons terminé la première, en intersectoriel bien sûr, nous avons terminé l'évaluation des pertes et des dégâts. Quand on a plus de 90 000 hectares qui ont été touchés quand même, c'est important. Nous avons toute espèce confondue, un peu plus de 10 000 animaux quand même, entre 5 000 et 10 000 animaux selon les espèces qui ont été touchées, que les agriculteurs ou les citoyens ont perdu. En tous les cas, l'État est là. Alors, vous allez le voir à partir des prochains jours, dans les jours qui viennent, peut-être demain, peut-être après-demain. Et on a commencé à structurer cette opération, à acheminer les animaux pour qu'ils puissent être pas loin des zones de sinistre, pour que les agriculteurs les concernés puissent les acquérir rapidement. Et c'est une opération qui concernera dans un premier temps peut-être les wilayas les plus concernés, mais elle s'étendra à toutes les wilayas qui ont connu les incendies de forêt. Encore une question. بارك الله فيك. فيما يخص قضية الإعلاف للموالين، نذكركم عندنا أقل من يومين ولا 3 أيام، وهذا عامل عنده أكثر من 8 شهور اليوم، فيما سميناها الثلاثية مع الموالين ومنظمة الموالين وفيدرالية الموالين. الثلاثية هذه واش هو يعني الأساس نتاعها؟ من جهة عندنا ديوان اللي هو عنده المهمة هذه تاع تمويل السوق وتمويل الموالين بالأعلاف. من جهة أخرى عندنا ديوان واحد آخر اللي هو الويسي، اللي يعني يمد في كل كومبان ديبوت كومبان تاع الحرث، وهذا تدعيما من الدولة، البذور وكذا وكذا باش نخدموا إنتاج الشعير. من جهة واحدة أخرى عندنا مذابح أحسن طراز، تكنولوجيا عالية، ما يدوروش أكثر من 20%. إذن ربطنا كل هذه المؤسسات وقلنا المرحلة الأولى إذا كان فيه دعم اللي يروح للأعلاف هي في قضية الدعم. الدعم اللي يروح للأعلاف لازم يروح في نطاق الثلاثية، يعني الموال نعطوله كل توت لي غارونتي، وراح تكون اتفاقيات على مستوى الفيدرالية ومستوى الديوان، وتكون اتفاقية على مستوى المذابح والموالين.
يعني pour garantir les droits et obligations de tout un chacun. من هذا الباب هذا كل ما يكون كل ما يعني تريدي تدي هذا الشعير المدعم ولا الاعلاف المدعمه شرط باللي الانتاج والمنتوج يدخل للباطوار. هذا فيه زوج اهداف. الهدف الاول هو هدف التصدير، باسكو لي زاباطوار هذو عندهم دي نورم HACCP، وهذا هو العامل الاساسي اللي حبينا نصدروا وحايبين نصدروا اللحوم الحمراء. هذه من جهه، دونك عندنا فائده اقتصاديه للبلاد. ثاني شيء عندنا الرقابه، اذا لازم ننظموا هذه الشعبه. هذه خطوه اولى، والحمد لله نجزدوها من سبتمبر هذا. انا قلت باللي لي 10 ولا 15 برومي جور دو موا سبتمبر لا تريونغولار تكون واقع في الميدان. وتبارك الله فيكم. إذا مشاهدينا، كانت هذه الندوة الصحفية التي نشطها وزير الفلاحة والتنمية